Alors, salut tout le monde. Pour suivre la vidéo sur l'entretien de l'inul, en langue française, suivez du début jusqu'à la 12e minute environ. مرحبا اللي بده يتابع الفيديو كيف يعتنوا بالطيون باللغة العربية يتابع من دقيقة ل 11 ونص تقريبا للآخر. Voilà, son nom scientifique, Districhia viscosa, je pense. Moi, je connais la plante en tant que inul. Donc, on va parler de l'inul visqueuse. Elle a une belle odeur, hein. Et en plus, c'est une plante mellifère. Il y avait, bon, avant que j'arrive, il y avait plein d'insectes là-dessus. Hein, voilà. Vous avez vu les insectes? C'est une plante mellifère, là, voilà. Désolé, ne faites pas attention à ces conneries qui sont à côté. C'est parce que j'ai pas terminé les travaux. Le nettoyage et autres. J'avais 1000 choses à faire. Bon, c'est pas grave. Ok, pour l'origine, c'est une plante méditerranéenne. Elle va pousser à l'état naturel. Je ne l'ai pas plantée. Elle se multiplie partout au Liban. Partout, dans toutes les villes, à Beyrouth, on va la trouver partout, dans toutes les villes, dans tous les villages, à la montagne, sur la côte, elle pousse partout. Elle se multiplie facilement. En fait, moi, si je ne l'ai pas enlevée, parce que je l'utilise pour cueillir les figues de barbarie, parce que la feuille, elle est collante. Donc, quand moi, je coupe les figues de barbarie, les cactus, les fruits du cactus, je les mets au sol, et je prends une branche comme ça, et je les nettoie avec. Ces feuilles collantes vont capturer tous les petits piquants et voilà, ça sera propre. Pas totalement, mais à 70% environ. Voilà. Bon là, c'est une plante méditerranéenne. Elle pousse à l'état naturel au Liban, comme je vous ai dit. Liban, Syrie, Palestine, parce que là-bas c'est la Palestine. On n'est pas loin, à 10 minutes, 15 minutes. Nous sommes dans la région de la Galilée du Nord. Oui, le Liban fait partie aussi de la Galilée. Il n'y a pas que la Palestine qui est en Galilée. Ok, là, elle s'est multipliée naturellement. On passe. C'est des notes que je fais pour ne pas oublier d'en parler d'une étape. C'est des étapes. L'exposition en plein soleil, comme vous voyez, elle est en plein soleil. La rusticité, écoutez, c'est une plante qui va être rustique entre moins 20 degrés, voire moins 25 degrés, mais pas la plante elle-même, parce que la plante, elle va geler, mais elle va repousser par le bas. Donc, c'est une plante vivace, attention, hein. Et elle va se multiplier, elle a près d'un an et demi, celle-là, je pense. Dans 3-4 ans, elle va devenir très grande. Pour la floraison, bien sûr, c'est la fin d'été, à la fin d'été et en automne. Donc la fin d'été pour Beyrouth. Beyrouth, ça a déjà fleuri il y a près d'un mois maintenant. Mais là, on est on est combien aujourd'hui? On est le 12 octobre 2021 et voilà la plante. Nous sommes en automne. On est au sud Liban à 700 mètres. Pour l'arrosage, écoutez. Pour l'arrosage, oubliez, laissez tomber ni en hiver, ni au printemps, ni en automne, ni en été. Je ne l'arrose jamais. Elle pousse partout au Liban, partout. On ne l'arrose jamais, jamais. Mais si la plante est mise en pot, alors la plante elle est condamnée. Oui, on va l'arroser. Voire au printemps, en hiver, printemps, en été, ça dépend. Il faut toujours s'assurer que le sol commence à sécher à moitié avant. Pas le sol, le pot commence à sécher à moitié avant d'arroser. Parce que c'est pas une plante qui aime l'excès d'humidité dans son sol. Vous allez faire pourrir ses racines et la plante va mourir. Je vous dis, en pleine terre, elle passe tout l'été sans aucune goutte d'eau. Donc elle se passe de 4 mois, 5 mois sans une seule goutte d'eau. La plante mellifère là-bas. Ok, on passe. En pot, il faut l'arroser au moins une fois par semaine. Ça, si elle est en plein soleil. Parce qu'après une semaine, le pot va obligatoirement être sec. Mais il faut s'assurer, comme j'ai dit, que le pot soit sec à la moitié. On passe. Pour le sol, c'est une plante méditerranéenne. La Méditerranée, en général, c'est du calcaire. Ici, c'est du calcaire. Elle va pousser, s'adapter dans un sol calcaire, dans un sol caillouteux, rempli de cailloux. Parce que le sud Liban, si on regarde là-bas, c'est des roches. Hein. C'est des roches. Il y a des travaux, même, regardez l'effet des travaux, vous avez vu? C'est des cailloux, hein. C'est la Méditerranée. Donc c'est une plante qui va s'adapter très bien au calcaire. Et bon, si le sol est un tout petit peu acide, il n'y a pas de problème, elle va s'adapter. Mais si vous voulez la garder en pot, puisque c'est une plante qui va fleurir, alors utilisez un terreau spécial plante fleurie. Si vous n'avez pas trouvé, on s'en fout, n'importe quel sol. Pour le rempotage, bien sûr, pas de rempotage. C'est une plante qui va pousser en pleine terre naturellement. Ok, oui, si elle est en pot, si vous l'avez mis en pot, chaque 2-3 ans, mettez-la dans un pot un peu plus grand parce que la plante va grandir.
Pour la taille, Oral-Sol. À la sortie de l'hiver, Oral-Sol, complet. Là, pour les insectes et maladies, écoutez, c'est une... Ah, j'ai sauté une étape. C'est l'engrais. Absolument pas d'engrais. Jamais, jamais, jamais. À l'état naturel, personne ne lui met de l'engrais. Même là, elle n'a jamais eu d'engrais et elle n'aura jamais d'engrais. La plante va se débrouiller naturellement et on s'en fout, on se passe de ça. En pot, ça sera différent parce que la plante, elle est condamnée, elle n'aura pas de nourriture naturelle. Alors au moins, au printemps et en été, une fois chaque 2 mois, une fois chaque 3 mois peut-être, un apport d'engrais spécial plante fleurie qu'on va mélanger avec de l'eau et lui donner, voilà, pour la nourrir. Mais en pleine terre, laissez tomber l'engrais. Hein. La plante, elle va très bien, elle va pousser très bien. Ok. Maintenant, insectes et maladies, c'est une plante très très résistante aux maladies et aux insectes, sauf l'excès d'humidité. Elle déteste l'excès d'humidité dans son sol, qui lui fait pourrir. Vous allez voir, elle va commencer à jaunir, pâle, elle va devenir bizarre. Assurez-vous toujours que le sol soit pas humide, hein. Attention. Maintenant, ce que je vais parler un peu de la plante. Au fait, on la plante près des oliviers. Pourquoi? Parce que c'est une plante qui est utilisée déjà pour fongicide, comme fongicide naturel, et aussi comme lutte contre la mouche de l'olivier. Ça, je vais parler un peu. Donc, si vous voulez suivre à la fin, je vais vous expliquer un tout petit peu. Mais là, je ne connais pas les noms des insectes, donc c'est pour ça que j'ai noté les noms des insectes. Désolé. Voilà. Ici au Liban, c'est une plante utilisée dans la médecine traditionnelle, hein, pour les douleurs de genoux, je ne sais pas, ça a été toujours utilisé au Liban, en Palestine, en Syrie, en tant que plante médicinale. C'est une plante utilisée traditionnellement dans la médecine traditionnelle. Donc, si vous voulez un conseil, mon conseil à moi, si vous avez des douleurs et autres, allez voir un médecin. Laissez tomber la médecine traditionnelle. Moi, je ne crois pas trop à la médecine traditionnelle, la médecine de mon arrière-grand-mère, là. Donc, mon conseil, allez voir, qu'est-ce que vous croyez quoi, que je vais vous dire, utilisez ça? Ah bien non. Vous avez des douleurs, allez voir un médecin. Voilà. Mon arrière-grand-mère ne connaît pas plus que le médecin. Hein. Voilà. Bon, maintenant, je vais parler un tout petit peu de son bienfait. Ses bienfaits à elle pour la nature. Elle est utilisée comme fongicide, les feuilles sont utilisées comme fongicide, je ne sais pas comment on fait pour l'utiliser, mais si vous faites des recherches, vous pouvez trouver sur internet. On l'utilise comme fongicide contre le mildiou de la vigne et de moniliose. Bon, ça je ne savais pas, donc je l'ai noté. Moniliose, je ne sais pas si c'est comme ça se prononce, M-O-N-I-L-I-O-S-E, voilà, moniliose. Et pour le mildiou et le mildiou de la vigne et autres mildiou, voilà. Maintenant, pourquoi on la plante près des vignes? Tout simplement parce qu'en automne, en faisant sa fleur, elle va attirer un insecte qu'on appelle la mouche de l'inule. C'est quoi son nom scientifique? Je ne connais pas, c'est Myopite stylata. Voilà, le Myopite stylata. M-Y-O-P-I-T-E-S, stylata, S-T-Y-L-A-T-A. Voilà. Cet insecte, il va venir pondre ses œufs sur la fleur et va faire une sorte de gale. Cette gale et les œufs et les larves de l'insecte, comment il s'appelle là, de la mouche de l'inule, il va attirer une sorte de bactérie qui va venir s'installer et se nourrir pendant l'automne et en hiver de cette gale et parfois des vers, des larves de la mouche de l'inule et de ses œufs. On l'appelle, lui aussi je ne connais pas le nom, les noms scientifiques vraiment, ça s'appelle Eupelmus urosaurus. Waouh, Eupelmus, je prononce E-U-P-E-L-M-U-S Urosaurus U-R-O-Z-O-R-U-S. Voilà, bon, voilà. C'est ce que les scientifiques ont noté, moi je ne sais pas. Voilà. Ils vont se nourrir de cette gale et autres. Ah, bien sûr, l'hiver, la plante va disparaître, c'est normal. Au printemps, elles ne vont pas trouver de quoi se nourrir. Elles vont quitter la plante et aller où cette fois-ci? Sur les oliviers. Et au printemps, les mouches des oliviers vont venir commencer à pondre sur les fruits, sur les olives. Et c'est cette bactérie-là qui va commencer à se nourrir
des œufs et des larves de la mouche de l'olivier. Malheureusement, aujourd'hui, avec le pesticide, la biodiversité est en catastrophe. Ils ont tué les mouches de l'inul sont en train de mourir à cause du pesticide. C'est pour ça, moi, je n'utilise jamais du pesticide. Voilà, j'espère que j'ai un peu expliqué sur ça, mais voilà. C'est une lutte naturelle, au fait. On peut mettre aussi des pièges contre la mouche de l'olivier, mais il y a une autre méthode naturelle, c'est de planter l'inul près des oliviers. Chez nous, on l'appelle, chez nous au Liban, il s'appelle tayoun. La plante en arabe, ça s'appelle tayoun, ou plutôt au Liban. Je ne sais pas si dans d'autres pays. Voilà, désolé, j'ai été coupé. On m'a dit que mon téléphone n'a plus d'espace. Ouais, c'est vrai, parce que j'ai fait plusieurs vidéos. J'ai fait 4-5 vidéos, donc j'ai plus d'espace. J'ai vidé pour continuer. Bon, là, je vais terminer avec la vidéo. Au fait, c'est une plante très résistante à la sécheresse. C'est une plante mellifère, c'est une plante médicinale. Si vous la trouvez dans le jardin, ne la coupez pas, gardez-la. Elle va vous donner des fleurs et elle va être excellente pour la lutte contre certains insectes dans vos jardins. Bon, là, c'était tout sur la plante. Personnellement, j'ai plus rien à dire. Je pense que j'ai tout dit sur cette plante. Et à bientôt pour une nouvelle vidéo avec une nouvelle plante. Ok, هلا بدنا نحكي شوي عن الطيون. إنول بالفرنسي. هلا اسمها شو اسمه السيانتيفيك ديتريشيا فيسكوزا. إنول فيسكوز. نحن بنعرفها طيون فحقول طيون. هلا هيدي بلانت ميليفير، يعني بلانت ميليفير يعني بتجذب الحشرات، النحل فراشات وهولي. هلا كان عندي وحده منهم هون، كان عم هلا بس يرجعوا بفرجيكم عليها. طيب خلينا نكفي شوي، وبدي احكي شوي بعدين اخر شيء عن الفيديو عن اخر الفيديو بدي احكي شوي عنهم. خلينا نكفي هلا كيف نعتني فيها. هلا جبتكم بالعشبات اليابسين هون. كان عندي كثير شغل هالايام، ما نظفت هي الميله. ما مش مشكله. انسوا خلينا مركزين هون. طيب اذا سمعين هيدا الصوت الموتور تبع الجيران، لانه ما في كهرباء. طبعا انتوا عايشين بلبنان، منه شيء غريب. فوالا. اوريجين الاصل هيدا انا بحط نوتات منشان ما انسى احكي عن شيء معين. هول النوتات الاتابات اللي بدي احكي عنهم. اوريجين هيدي اصلا من البحر الابيض المتوسط، يعني من جنوب اوروبا وصولا لاناتوليا، بلاد الشام، يعني سوريا، لبنان، فلسطين، بهالجوار. يعني اصلا من عنا من هون، من البحر الابيض المتوسط. اوكي، بدي ابعد شوي عن الشمس احلى ما يحمى التليفون. اكسبوزيسيون مطرح ما لازم نزرعها. ما زلنا عم نحكي عن الشمس. تحت الشمس، دايما تحت الشمس، لازم تنزرع تحت الشمس. هيا، وعلى فكرة أنا مش زراعة، بتطلع وين ما كان بلبنان، وين ما كان بالبرية، بالجنوب، بالجبل، ببيروت، بصادق، بتطلع وين ما كان. بتطلع بفلسطين، بسوريا، بتطلع وين ما كان بشكل طبيعي. أنا ما زرعتها وبتتحمل عطش. هيدي آخر شي بدي أحكي، هي بس بوصل على السقاية بحكي فيها. اوكي، روسيسيتي تحملها للبرد. هيدي نبتة بدها تتحمل بين 20 تحت الصفر ل 25 تحت الصفر. طبعا مش النبتة هي ذاتها، بس الشروش تاعولها، لانه بالشتي بدها تموت، بدها ترجع تفرخ من تحت. بسموها فيفاس هيدي. فلوريزون الورد تاعولتها حسب المناطق، او اخر الصيفيه. بيروت هلا عملوا كله ورد، من شي شهر بلشوا بالورد. هون بالجنوب لانه في برد اكثر بتبلش بالخريف. نحن اليوم 12 اكتوبر 2021، يعني شهر 10، نحن بالخريف، وهيهم بلشوا يعطوا الوردات تاعولهم. فحسب المناطق حسب الشوب. شو اسمه اروزاج. هلا سقايه ما تسقوها بالشتاء، بالخريف، بالربيع، بالصيفيه. ما تسقوا ابدا اذا النبته طلعت بقلب الارض، ابدا، لانه اصلا هيدي بتطلع وين ما كان بلبنان بالطبيعه. ونحن طبيعتنا ما فيها كثير شتاء. بالصيفيه عنا عم نحكي عن 4 اشهر تقريبا، 5 اشهر بلا ولا نقطه مي. اذا بتطلعوا منطقه، يعني البحر الابيض المتوسط معروفه ما في كثير شتاء. فهيدي النبتة إذا كانت طالعة عندكم ما تسقوها أبدا.
وما تشيلوها كمان لانه حقلكم اياها بعدين، هي اخر الفيديو بدي احكي عنها. بس اذا كنتوا بدكم تزرعوها ببو هون بيختلف الوضع. ببو النبته ما عندها شروش تروح تفتش على المي هي لحالها، النبته حاطينها ببو محصور وعاملين لها كونداني يعني يعني كيف بتجيبوا واحد بتحطوه بالحبس، اذا ما طعميتوه كيف بياكل؟ بدكم تطعموه اجباري. فبالنسبه للبو بالشتويه او بالصيفيه بدكم تنطروا الارض تنشف تقريبا عن نص البو او اكثر شوي قبل ما تسقوا عن جديد، لانه هيدي نبته ما بتحب كتر المي بشروشها، دغري بينضر بشروشها وبتموت اصلا. بس تلاقوا النبته بلشت تصفر وتصير مدري كيف لونها بتبطل اخضر، بتلاقيوها صارت كلها صفرة، اللون الورق تاعولها صفر على باهت، هيدا اكيد في كتر مي عليها. طيب كان بالنسبه للسقايه بالقلب الارض ما تسقوها ابدا، بالبو بدكم تسقوا. هلا سول التراب تاعولها هيدي نبته بتطلع ببحر الابيض المتوسط، يعني بارض كلسيه، انا ارضي كلسيه وبتطلع وين ما كان. وليكوا شوي لبنان صخر، كله صخر، شايفين صخر، حتى هونيك عم بيفتحوا طريق، شفتوا الصخر كله هيدا حجر. فهيدي النبته بدها تطلع بارض فيها احجار، نبته خليني نظبط هيدا اوكي، بتطلع بالكلس. هلا اذا كان الارض عندكم شوي اسيد كمان حتطلع، فبالنسبه للارض ما في اي مشكله. اذا بدكم تحطوها ببو لانه هيدي نبته بدها تعطينا ورد، فاللي لازم تعملوه تجيبوا تيرو سبيسيال بلون فلوري، يعني تراب تيرو خصوصي للورد. اذا ما لقيتوا اخر همكم جيبوا اي تراب النبته حتعيش. رامبوتاج لما بدنا ننقلها لبو اكبر، طبعا بقلب الارض ما حننقلها، طبعا هيدا عمرها شي سنه ونص، ما صغيره، عمرها شي سنه ونص، لا صغيره، شو بدنا صغيره، بس بعد سنتين ثلاثه النبته بدها تبلش تكبر وتاخذ لكم المطرح كلها، فبصير اجمل لما بتعطي ورد، بصير كلها اصفر. بس اذا كانت موجوده ببو لانه بدها تكبر كل 3 سنين فيكم تحطوها ببو اكبر لتكبر بشكل طبيعي. رامبوتاج انغري كيف بدنا نغذيها؟ ولا شيء، ما بتحطوا لها شيء. اذا النبته بقلب الارض ما تحطوا لها شيء، حتتكل على نفسها، حتروح تاكل من الارض لحالها، ما تحطوا لها ولا غذاء. هيا نبته قدامكم ما في احلى منها، وما بحط لها غذاء ولا بسقيها ولا بقرب صوبها. وبالطبيعه نفس الشيء، ما حدا بيحط لهم غذاء، هي بتروح بتتكل على نفسها، بتاكل من الطبيعه. اذا كانت ببو بيختلف الوضع، ببو لانها محصوره بدكم تحطوا لها انتم غذاء، يعني بالربيع وبالصيفيه انغري سبيسيال بلون فلوري، يعني انغري خصوصي للورد سائل بيجي بيخلطوه مع مي وبيحطوه. فيكم تحطوه له مره كل شهرين، مره كل 3 اشهر، ما في مشكله، لانه هيدي نبته فيها ما تاكل كثير، ما كثير فجعانه. طيب تشحيل اخر الشتويه، بف على الارض، دغري على الارض لترجع تفرخ من تحت. ملتيبليكاسيون كيف بنكتر منها؟ بذر اصلا ما في لزوم تكتروا منها لانه هي اصلا حتطلع لحالها وين ما كان. هلا مالادي انسكت، الامراض والحشرات تاعولها، هيدي نبته كثير عندها مقاومه ضد الامراض والحشرات، ابدا ما حتلاقوا شيء عليها، فما في مشكله. بس اللي بيأذيها هي كتر المي بشروشها، لانه بتهروا لها شروشها والنبته بتموت، بس الحشرات انسوا. هلا هون بدي احكي شوي، هلا جينا على الموضوع، هون بدي احكي شوي. اول شيء هيدي بلبنان الطيون بيستعملوه كنبته طبيه، كانوا جدودنا يستعملوها كنبته طبيه للاوجاع الركبه، اوجاع الظهر، ما بعرف شو كانوا يستعملوها انا شو اسمه. فاذا عندكم اوجاع مع اوجاع وبدكم تخففوا من الوجع، نصيحه مني روحوا اسالوا حكيم. شو فكرتوا حالكم تستعملوا الطيون؟ اكيد لا. عندكم اوجاع بتروحوا بتشوفوا حكيم، لانه 6 ل6 وجده لجدي منهم حكمه، كانوا يستعملوا الطيون لانه الحكمه كانوا نادرين بالضياع. كلنا اللي كانوا عايشين بالضياع بنعرف كلنا انه ما كان فيها هالقد حكمه، وبدهم يطرقوا مدري كم ساعه مشوار ليوصلوا على بيروت او اقرب مدينه قصه طويله. في حشره بدها تجي على الورده بس شايفتني عم تخاف مني. طيب بس كانوا يستعملوها بالميديسين تراديسيونيل، يعني الميديسين تراديسيونيل هي الطب التقليدي، كيف ابو عصام بالحاره نفس الشيء. طيب ليكو هلا
على 10 دقائق لازم او 11 دقيقة اللي بده يفصل تليفوني لو ما عندي كتير مطرح، لانه صورت كتير فيديوهات فلازم فضي تليفوني. عم يعطيني مساج. طيب حكفي هون كمان بيستعملوها بالورق تاعولها كفونجيسيد. فونجيسيد يعني ضد الفطريات، مثل الميلديو تبع الميلديو بيستعملوها للميلديو كمان، خصوصي للميلديو تبع العنب. وفي مرض تاني انا ايدته لانه ما بعرفه اسمه، كمان فونجيك يعني مرض فطري، لانه الميلديو مرض فطري. مونيليوز MONELIOSE مولينيوز، ما بعرف اذا هيك بنقال. هلا كيف بيستعملوا الورق، شو بيعملوا لهيدا، فيكم تعملوا ريسيرش على جوجل ممكن تلاقوا منها، انا ما بعرف كيف. وكمان بيحطوها بيزرعوها حد شو اسمه الزيتون، لانه هيدي بتعمل عندها بتحارب الدود. الحشره اسمها موش دو لوليفيه. هيدي الدبان، هيدا بس تلاقوا الزيتونه مضروبه في مثل دود بقلبها، هيدي انضربت من موش دو لوليفيه، مثل دبانه صغيره بتجي بتفقس. كيف حوقف الفيديو منشان انا وعم بحكي ما وقف، حفضي هيدا الفيديو ونكفي بعدين. حقلكم الاتابات مزبوط كيف بتصير تحارب الدود تبع الموش تبع الزيتون. ايه كان بدي احط شيء على انا اذا مش شايلها، مش بس لانه كرمال الزيتون والورد، لانه انا بستعملها للصبار. ما هي الورقه تاعولها الطيون معروفه عندنا بالجنوب يستعملوها للصبار. بتلزق في مثل دبق. شو بنعمل؟ بس بنقص الصبار، نحن بنحطهم على الارض وبنجيب بغصون طيون بنقصهم وبنبلش ننظف الصبار فيه. يعني 70% من الشوك الصبار، الفويكة الصبار اسمها فيك دو بارباري بالفرنسي، بده يلزق كله على الطيون. فبنكون تخلصنا من تقريبا 70% من الوبر اللي بده يجي علينا. فبهيدا الشكل بيكون صبار تقريبا صار نظيف. ساعتها بنرجع بنغسلها شوي وبنرجع بنقصها منشان ما الشوك ما بتجي على ايدنا او على لساننا مثلا. اوكي هلا ححكي عن الفيديو تبع ليه هيدي مفيدة بالجنينة وليه مفيدة للزيتون. هيدي وحدة شايفين حشرة عليها. اوكي حخليها ونكفي هلا الفيديو. هلا هون كيف بنزرع، ليه بدنا نزرع حد الزيتون، وكيف بيقضي على الموش دو لوليفيه، يعني الدباني اللي بيجي بيبيض بقلب الزيتون. هلا بالاجمال بالسوق بنلاقي الزيتون كتير منيح وما في ولا شيء عليهم. ليه؟ لانه بيرشوا مبيدات سامه، وهيدي الكارثه. هلا هون نحن بالجنوب انا حتى ما برش مبيدات على زيتوناتي، وكل اللي عندهم زيتون هونيك عندهم زيتون جيراننا، كل اللي عندهم زيتون بالجنوب ما بيرشوا، كله على الطبيعه. بس بنلاقي اوقات انه في كتير زيتون منهم مضروبين، وفي منهم حبات مضروبه فيهم دود. ليه؟ لانه لو ما في هيدي الطيون حدهم او بالجوار كان كل شيء انضرب. بس لانه في طيون خلى انه مش كل البذر انضربوا الا جزء صغير منه. هلا حفسركم هيدا الطيون. هلا النون سيانتيفيك، الاسامي السيانتيفيك ما بعرفها، كتبتهم منشان ما لكم سخافات. هيدا الطيون اسمه إنول بالفرنسي. في شيء اسمه موش دو لينول، هي دبانه تبع الطيون، تيجي بالخريف لما بتكون موردة بيجي بتفقس على البيض، على الورد تاعولها. هيدا البيض بيصير شو دود، والدود شو بيعمل مثل افرازات، بيصير مثل نوع من الجرب. ما تخافوا، ما بيقرب على الانسان. هيدا بيسموه جرب بس هو مش جرب، ما تخافوا ابدا. كانوا كل سكان بحر الابيض المتوسط جربانين اذا بينقل على الانسان، لانه بتطلع وين ما كان بالبحر الابيض المتوسط، خصوصا عندنا بلبنان وهي واقف حدا. طيب بتجي بتبيض وبتعمل دود وبتعمل افرازات بقلب هيدي النبته. هيدا الافرازات شو بتعمل؟ اسمها هيدي الدوده موش دو لينول، اسمها السيانتيفيك ميوبيت ستيلاتا. حقلكم MYOPITES ستيلاتا STYLATA ميوبيت ستيلاتا. شو بيعمل؟ هيدي الافرازات بتعمل اتيري، يعني بتسجب بارازيت تاني اسمها هيدي ما بعرف شو اسمها بصراحة، خليني اسمها اوبيلموس. شو اسمها؟ لا صار اوبيلموس اوروزوروس، يعني EUPELMUS
Urosaurus Urosaurus. اوكي. هيدي البكتيريا تجي بتبلش تتغذى من هيدا الشرب اللي عملت لها الموش تبع الانيول، وكمان بعض الاوقات تاكل البيض والدود تاعولها، بس اكثر شيء بتتغذى من هيدا الافرازات تبع الجرب. طبعا كل الخريف وكل الشتويه حتتغذى منها. بالربيع طبعا النبته بتكون ماتت يبست. هيدي الحشره هيدي البكتيريا ما عادش عندها اكل. شو بتعمل؟ بتنزل بالربيع، بتنزل من الشتله وبتروح ساعتها بتفتش وين؟ بتروح وين؟ على شجره الزيتون، لانه عارفه انه هونيك في اكل لإلها. بتوصل على شجره الزيتون، هونيك من بتلاقي بالربيع الموش دو لوليفيه، يعني الدبان تبع الاوليفيه. اسمها شو اسمها؟ سيانتيفيك بدي اجرب، ما بعرف اذا كنت باكتروسيرا اوليا، ما بعرف. BACTROCERA اوليا هي اسم الاوليفيه بالجريك، فاسمها كان اوليا. طيب هي الزيتون اسمها اوليا باليوناني باللغه القديمه. طيب انا بعرفها موش دو لوليفيه، دبانه الزيتون. شو بتصير؟ هيدي البكتيريا تمشي لتوصل على الزيتونه. بس توصل على الزيتونه تطلع عليها بيكون شو الموش دو لوليفيه بايض على الفواكه، على الزيتون. بتجي بتبلش تاكل البيض واللارف الدود تاعولها، فبتقضي عليها. بهيدا الشكل بنلاقي انه في كتير زيتون منا مضروبين، في كم وحده مضروبه اللي هيك بكتيريا ما وصلت لو ما اكلتها، لانه طبعا ما فيها تاكل كل شيء كمان. فكرمال هيك اذا ما بدكم تستعملوا بيستيسيد، يعني مبيدات سامه اللي حتسممكم انتم وتسمم اولادكم وتسمم الطبيعه، لانه هيدي الموش دو لينول، الموش الدبانه تبع الطيون بلش يختفي بشكل كبير، لانه عم بيموتوا من البيستيسيد، لانه العالم عم ترش. فانا ما بنصح بالرش. زرعوها حد الزيتون حتفيدكم، واذا بتلاقوها بالجنينه اكيد ما تشيلوها، تركوها. اول شيء حتعطيكم ورد، ثاني شيء كثير مفيده للجنينه لانه بتجيب لكم حشرات اللي بدها تعمل تلقيح، وثاني شيء اذا عندكم زيتون هيدي الحشره هيدي النبته حتحمي الزيتون من الحشره اللي بتضرب الزيتون اللي هي موش دو لوليفيه. طيب بعتقد كان كل شيء عن الطيون، ما عادش عندي شيء اقوله. بنشوفكم بفيديو جديد مع نبته جديده.